السلام تخطيت مدى فوركس أكاديمي كما لكم أبزلكم وسناي كتلونا تمنخون لو معلت دما حانتي أقداسيت فيديو بزعبا تريدين فيو إجا مسيال لهم كسامو داتا دمام كتالكم بأخبروتي عندهم زي تريدين فيو زبهال تريدر ناي فوركس يخون ناي كريبتو ناي ستوك ماركت ناي زخونة تريدين زقبر سب زوغد دوسو بلاتفورميو تيناتو أقداسنا دما بقلل زبالة توم تولز تتكيمنا نت ماركت أنالايز كنقبرلو النقل بلاتفورم مالتي بفلاي دما تكنيكال تريدرز لو معلتي انت اتوم فانكشنز ويتوم تولس ناي تريدين فيو انتاي مسلو كما يقرنا نتكملهم دما بحسر زبلة حابيرنا نخيد تريدين فيو نورمالي اب جوجل تريدين فيو نام ساعتنا تي شارت كم زخمت صناي مالتيو حجي بزوح سبسكريبشن ناقبركاتي انديكاترز مور اندهبو غازو قدلو جن نحجي بزوح ناي سبسكريبشن زخفلو عيد ليناني فري فيرجن ناي تريدين فيو نعو نتكمل لنا مالتي وانس تريدين فيو لنا ساعتنا لك كم زر يزلنا تشارت أبكدمينا كم زك مسيو مالتي حجي أبزي left hand side أبلع للنحرينيا 5 minute 4 hour daily زبلالو زي اتي نتي شارت نريقلو ناي جزية مقاني مالت ويدمات تايم فريم يكاب مانزلي ويكلي دايل النابلة كساب ناي حدا مينيت شارت كريقلو نخلينا مالت سلازن إحنا كم زلنا غايرنا نت ماركت أنالايز كنقبرلو نخلينا مالت حجي تزعبه اتي ناي تايم فريم أبزي بارزل لنا مالتي كاو كتزلنا نريو كمي جرنا اتي نحنا تريد نقبر أسد أبنا هنا ويتشن ليست نقومتو سودماتي أقداس نوتون تايو كليرلي انت خاطريت تقبر كل جزء مسيكا اتي فاميليار زخونه ناتكا اسد ابزيا ويتشن ليست مسات ابزيا ناي بلاس ايكون لاتنا ابزيا رايت هاند سايد ابلا على زلا ابزيا بلاس ايكون كليك مس قبرنا اتني احنا ندوليو انت عينتينا كل جزء كنكاتاتل ندلين ابنت كاسي اتش اف ندحر صحيفه حجبزنا اي كندا دولار مس ناي سي اتش اف ندحر صحيفه ابتو ويتشن ليست ناتي تفلالو بروكر أبزن دحرنيام تفلالو بروكر نناتهم واقعتات وين نناتهم أسات يمزهبنا مالي سلازي حساب نتي أساتنا هنا أبزن متصحفنا حساب أبزن متصحفنا ستريت أوي أبزي يمسألنا مالتي أبتنا هنا ويتشن ليست وردي أدقيرنا يالنا بخالق من قد ما أبزي حجيتري والهم أول نتينايو كلهم توم تريد زخون بمول ما أبزي زموصنا مالتي أبزيقن ستوك راح نرجعنا ناي ستوك أسات استراح كموصناهم ناي فاند ستيلنا فاند استراح كموصناهم قال أي نقدر دما ناي فيتشرز فوركس كلهم مالتيو أبزي تفعل على يزرزر لنا فوركس تمسيناتهم ناي فوركس ليستي موصنا كريبتو تيلناتهم ناي كريبتو يموصنا إندايس نتيلنا دما ناي إندايس ناي بوند نتيلنا كلهم أبزي بزرزر نريهم على ناتهم أوبشنز حجي كابزيهم مريسنا أبزي أنا هنا ويتشن ليست كم جاجرنا نمولهم مالتي حجي أبزن الريني زاناتي بزح أبزوجين ليست نحرينيا توم أنا زكاتاتلون ويتريد زقبرو مابزي أدنا قبركم يخيد مالتي زيد لنا نحركوينتي أسد دما أبزيا ناي دليت اللاتنا دليت نقبرنا كابتنا أنا ويتشن ليست كانوا وصعوا نخل مالتي حجي ويتشن ليست ناتكا مسرع كا قابد حريون هبتا أناليسيس تمزق مالتي جي أتي تايم فريم نارئنا لنا نحنا ويتشن ليست دما رئينا لنا توم تولس كما يقرأ نتكمل لهم حجي نابو ممكن مسئنا مالتي زيا قداميت التول زلاتنا أبزي ترند لاين راي هوريزونتال فيرتيكال لاين كلهم توم لاين نسمعنا نتي تكنيكال انالايز نمقبار نتكمل لهم أبزا قداميت الليست اللونا مالتي أبنت إز ماركت زي ترند لاين ناتي نحركس له دلي أبزيا ترند لاين تول زلا بلا على بمتوا أبزيا نحرقتي ترند لاين علاتني زا ترند لاين تول زلا دما كابزيا غيره ماركت ناتي ترند لاين كسئلي خليه مالتي حساب ترند لاين مسألكو دما أبزل على الدحرينيا أتي نايتي تيكنس نايت لاين كا بستفر عليه من قدي كم جيركا تيروت خليها كاب تزقط أنا سبابتي تيكر زغونة دابلكا كم نعها زرعي أكا نجر جيركا كت أجاست خجبرات خليها كلا أبزون تحبري أتي ترند لاين ناتكا أنت عينت حبري خا خون تدليو تفعل عليه حبرتات نعرف تيرو دليها أبزن دامس أكا نتي حبرتاتون كم دليتكا كتكايرو تخلي خامانتي بخالق كزلنا نمحجي تي زي اونلي ترند لاين ترحنا نبلزلنا مرتي هوريزونتال لاين
ناي سابورت ريزيستانس وي ناي سبلاي ديماند مسألة نتولس أبزلنا مالتيو أو اندعتنا نتي فانكشن نايتي horizontal line كلهم تكملوا نخلينا مالتيو horizontal line اللون أبزي at the same time vertical line دلينا دما vertical lines market كابزنا أبزي كنبل تقينا كلهم أبزلوناتهم functions مالتيو أوكي بدحري زمصنا أبزيا كالإيتي فيبوناتشي ويدماتي ناي ماركت ريتريسمنت نتكملوا مالتيو حجي تفعلنا يتريدر ببناتو ماركت أناليسيس تكملوا وين الناتو استراتيجي سلازتكام نزيوم فيبوناتشي تات ملهم كتكملوا يخلي مالتيو نناتو بيتش قليهم بيتش فورك وي بيتش فان زبل بيتش فيبوناتشي ويج زبل تفعلنا نقرات نتي ماركت أنالايز نمقبار زتكملوا سبات هلو مالتي كم زريو زلنا نحجيجن هنا أبتي نحنا نتكملوا ويدما كومن زخانة دارقا مبزحتو تريدرز تكملوا أتي فيبوناتشي ريتريسمنت زبحالي مالتيو أبز دماغ كم زجرناتنا فيبوناتشي أبي كم زلوا كرخوا هنا مالتيو أبتقص الفيديو فيبوناتشي كم يجران تكملوا ترى فيديو دحرزي كسرحة توم بفيبوناتشي تريد تجبر سبات وين فيبوناتشي تريد تجبر تدليو نعاد كاتلوات كل يوم مالتي بحافظوجن أبي كم زلوا تي فيبوناتشي بخمس جرنا كرخوا نخلينا مالتيو كاو قد سينا نموسو زدما بناي ويف ويدما تي إلت ويف زبحال ناي ماركت من كسغاس وي بتي باترن تريد زقبر سب نحرال اللي خوينو أبزي تفعلوا ناي ماركت أناليز نقبر له نخل له مالتيو أبنت ماركت كم زكيدي لنا نحر كنسأل كنا كم زريزلنا تي إلت ويف زبحال نزي كنت كملوا نخلينا حجتي أتغاغما ببنا هنا استراتيجي زمركوس مالتيو هنا فور إكزامبل ناس بزحين تكملوا لنا جن قالوا زتكملوا كله يقول يوم at the same time ناي ماركت باترن كتركب من حدا لي خان أمنت هيد إند شولدر على لنا بنحرينيا ماركت كابزي هيد إند شولدر فورم غير اللون نحر كنبلو كنا كم زلنا قبرنا تي ماركت أنالايز كنقبرو نخلينا مالتي كاو كاتسيلو زمتس أزيو أقدس زغونة تي ناي ماركت شورت إند لونج زبحال ويدما ناي باي إند سيل كنبلن كلنا أبنت نز ماركت زبزدلو ونحر باي كنبلو كنا ستريت أوي بزياب بممسا كم جاجرنا تي ستوب لوس نحنا بعلو كندي بيب مخانو ريسك تروشو نحنا كندي مخانو everything clear جريزم سألنا نحرينيو أبزيانا أطول لنا نبلالنا ستوب لوس نحنا أبزيانا قبرا لنا تيك بروفيتنا أبزيا حجي تي ريسك تو ريوارد ريشو كندي أتينا خمزلنا very clearly نقرنا كان أي نقر كندي بيب كيدنا خمزلناون بخمز من قد جيرو بعلو يسألنا مالتي بنصارون سيل بوزيشن نحرك نملكونا ويدما شورت بوزيشن نحرك نملكونا غالكعكم مالتي ماركت بسيلي لي اللغن تيلي نزي كم دليتي بتزد ليني ك اكسباند خغبر يخلي ولا نزون كم وي كودلو كعوي يخلي حنساب لونج هولد بمقبار كندي بيب مخانو ريسك تريشو هندي مخانو كندزن لوز ستوب لوس تغيركا هندز ما تارجت يلو everything ابزيا تنغرنا الله مالت سلازي دما حدا هاند زخونه وي دما بقليل نت ماركت كن أتو وي كنت كملوا يخلنا مالتي كاو قصينا نمس تي أبزز لو دروين تولز مالتي يوم زيوم دما محبر زغونة نقرات كقبر نحردلي خابتنات كا چارت كسلولو أبتدلي أبزي توم براش سالو خامالتي ناي مسألي تفعل علي براش كنت كام تخليغا أمزر ريزلنا at the same time أرو نابنت كام محبر نحرد قبر دليغا أروس اللون أبزي كالون بزعت تفانكشن دي بلاتينا بزح كريان خلينا كال ريكتانجل دي ناي سابورت ريزيستانس نحر بلاين خون زي دلينا قال كليرانس كن هو نحر دلينا كا ناي قال بيبس مالتيو ريكتانجل كنت كام نخلينا تفعل عليه كن سرح لهم نخل بحفشة أبزل لونا مالتي يا كاو قصيلنا نريو ناي تي ناي تكست مالتي تي تكست دما أبت ماركت نهرا نزي بريك مسكبره وي نزي إلا خمس جرنا تكست خم دلينا يو كنسحفوا له نخلينا صحيفنا دما ملكتات كنقبروا له نخلينا ولاون أبزي زي قالوا تبل زل دما عند محبري كم جرنا زي سابورتنا هنا إلنا ويدما ريزيستانس إلنا بلنا خمس جرنا صحيفنا نتي شارتنا كلاريفيكيشن كنقبروا له نخلينا مالتي
ካብኡ ቀፂልና ኣብዚ እንድሕሪና እዚቲ ኢሞጂ ዝኾነ ፋን ነገራት ክንገብረሉ ተደሊና ብዙሕ ዘገድሰና ኣይኮነን ኣብዚ ታሕቲ ድማ ሩለር ኣላትና እዚኣ ድማ እታ ዝዓበየት ናይ ሓደ ትሬደር ፍሬንድ ዝኾነት ወይ ድማ ማሓዛናይ ትሬደር እያ ማለት እዩ እዚኣ ድማ ሓደ ማርኬት ክንደይ ኪሎ ሜትር ወይ ክንደይ ማይል ከም ዝኸደ ብመንፅር ፒፕ እትነግረና ማለት እዩ ሕጂ 100 ፒፕ ጎዲሉ ወይ 100 ፒፕ ወሲኹ ወይ ክንብል ተኮይና በዚያ ሩለር ወይ በዚያ መዐቀኒ እዚኣ ሕጂ ራእይዎ ማዕረ ክንደይ ኣዝያ أجداسيت مخانا مع رخندي نتي تريدر حجازيت مخانا نريالنا كالكوليت مقبار مانوال بزح زد لنا يكونن نورمالي نتا رولر بمتكام طرح كندي بيب كم زغدت ماركت ستريت اويك رخبو نقلينا كلا ابزي ناي لوكر علينا ماغنيت علينا كومون زيوم لوك دما حنساب تدروين تولنا هنا لوك ندحر غيرنا يا نزيا لوك غيرنا ندحر مسئل علينا خوينا فور اكزامبل ندحر ترند لاين كابز وسيده سغيلا كدغاغمي خليك سابتا انلوك دغبرا سغيلا ترند لاين ብዙሕ ክስእል ይኽእል እየ ማለት እዩ ከይተመለስኩ ሪልና ስኢሉ ትረንድ ላይን ብጣዕሚ ብዙሕ ግዜ ወይ ዝኾነ እቲ ትገብሮ ዘለኻ ማለት እዩ ሎክ ጌርካ ኣለኻ ማለት እዩ ስለዚ ክሳብ ንዓኣ ኣንሎክ ዘይገበርካያ ድማ እቲ ማርኬት ከምኡ ስኢሉ ዝቕፅል ማለት እዩ እቲ ምስኣል ካብኡ ቀፂልና እዚኣ ኣብዚ ናይ ዓይኒ ምስ ብራሽ ዘላ ድማ ነቲ ድሮዊን ናትካ እንድሕር ክትሓብኦ ደሊኻ ከይደሊት ከይገበርካስ ክትሓብኦ እንድሕር ደሊኻ ኣብዚኣ ትተውቃ እሞ እቲ ናትካ ኣናሊሲስ ድማ ሃይት ወይ ይሕባእልካ ማለት እዩ ካልእ ኣብዚ ታሕቲ ናይ ሪሙቫል ወይ ድማ ኮምፕሊትሊ ነቲ ቻርት ናትካ ደሊት ናይ ምግባር ኣላትና ማለት እዩ ኣብዚኣ ብምጥዋቅ ድማ እቲ ድሮዊን ኩሉ ደሊት ክትገብሮ ትኽእል ኢኻ ዋንስ ፎር ኤቨር ማለት እዩ ወላ ሓንቲ ከምዘይምለስ ከምዚኣ ጌርና ኣለና ካልእ ኣብዚኣ ላዕሊ እንድሕር ርኢናያ ናይ ፌቨረት ዝኾኑ ወይቶም ኩሉ ግዜ ትጥቀመሎም ቱልስ ሓንሳብ ኣብዚኣ ኣቲና ንኣብነት እዚኣ እንድሕርና ስታር ጌርየን ዘለኹ እንድሕርናየን ስታር ተጌርናየን ኣብዚ ክመፃና ይኽእላ እየን ሕጂ ሰርች ምግባር የድልየናኒ ኩለን እዚኣ ሎንግ ፕረስ እንድሕር ጌርናያ ናብ ዝኾነ ክንንቀሳቐሳ ንኽእል ኢና ኣብዚኣ ጌርና ድማ ሃንድ ኮይኖም ኣለዉ ወይ ድማ ኣብ ጥቃና ኮይኖም ልና ኣለዉ ኣብ ሓፂ ኣብ ቀሊል ብቀሊል ድማ ረኺብና ከምዚኣ ጌርና ክንጥቀመሎም ንኽእል ኢና ማለት ስለዚ ፌቨረት ምግባሮም ኣገዳሲ እዩ ካልእ ኣብዚ ላዕሊ ሴቭ ትብል ኣላትና ዝኾነ ቻርት ምስ ገበርናዮ ድማ ሴቭ እንድሕር ጌርናዮ ኣብቲ ናህና ኣካውንት ሴቭ ስለ ዝኸውን ዋላ ድሕሪ ዓመት መፂና ዋላ ድሕሪ ክንደይ ግዜ መፂና እቲ ቻርት ናህና ማርክ ዝገበርናዮ ኣይጠፍእን እዩ ኩሉ ግዜ ሴቭ ኣውቶማቲካሊ ሴቭ እናገበረልና ከም ዝኸይድ ክንገብሮ ንኽእል ኢና ማለት እዩ ካልእ ኣብዚኣ ላዕሊ ናይ ጎልድ ንኣብነት ጎልድ ምስ በልናና ኣብዚኣ ፕላስ ኣላትና ትሪእዋ ኣለኹም እዚኣ ፕላስ እዚኣ እንድሕር ጠዊቕና ድማ ኮምፓር ናይ ምግባር ሕጂ ንኣብነት ጎልድ ምስ ሲልቨር እንድሕር ከነወዳድሮ ደሊና ዋጋ ንኣብነት ኤክስኤዩ ኤዩዲ ንኣብነት እንድሕር ጌርና ስቶክስ ኮል ክንብል ኣብዚ ኦኬ ጎልድ ምስ ናይ ኣውስትራልያን ፎር ኤግዛምፕል ለሰይ ከምዚ እንድሕር ጌርናዮ እቲ ቻርት ናይ ክልቲኦም ኣብዚ ፊት ንፊት ይመፀና ኣሎ ማለት ስለዚ ከነወዳድር ንኽእል ከመይ ይኸይድ ኣሎ ምስ ጎልድ ምስ ዶላር ከምዚ ይኸይድ ኣሎ ምስ ናይ ኣውስትራልያ ድማ ከምዚ ይኸይድ ኣሎ ኢልና ከነወዳድር እንድሕር ደሊና ድማ ኣብዚኣ ፕላስ ኣብ ላዕሊ ዘላ ብምጥዋቅ ነቲ ማርኬት ከነወዳድሮ ወይ ኮምፓር ክንውስኽ ንኽእል ኢና ኣብዚ እንድሕር ወፂናያ ናይ ዶላር ኢንዴክስ ናይ ዲኤክስዋይ ክንእቱ ንኽእል ስለዚ ኮምፓሪዝም ናይ ቻርት ክንገብር ተደሊና ኣብዚኣ ፕላስ ኣይከን ንጥውቕ ማለት እዩ ዘድልየና ምስ ዝኾኑ ምስ ወዳእና ድማ ሎንግ ፕረስ ብምግባር ሪሙቭ ክንገብሮ ንኽእል ኢና ኣት ሴም ታይም ፕረስ ብምግባር ድማ ሪሙቭ ጌርና እቲ ናሕና ክሳይ ክነጥፍኦ ንኽእል ኢና ሕጂ እዚኣ ሓጋዚት እያ ንዓና ኣብ ኮምፓሪዝን ብፍላይ ድማ ኣብቶም ኮሪሌትድ ዝኾኑ ፓየርስ ኮሪሌሽን ድሕር ኣልዎም ኮይኖም እቶም ፓየርስ ከመይ ይኸይድ ኣሎ ናይቲ ሓደ ርኢና ነቲ ሓደ ድማ ኣክሽን ክንወስደሉ ንኽእል ኢና ማለት እዩ ካብኡ ቀፂልና ንሪኣ ኣብዚ ቶፕ ሌፍት እንድሕር ርኢና ናይ ቻርት ወይ ናይ ካንድል ምልክት ንርኢ ኣለና ኣብዚ ብምጥዋቅ ድማ ተፈላለዩ ሊስት ናይ ካንድልስ ንርኢ ኣለና ሕጂ ብዙሕ ሰብ ተፈላለየ ካንድልስ ክጥቀም ይኽእል እዩ ከከምቲ ናቱ ስትራቴጂ ማለት እዩ ግን ብሓፈሽኡ ነቲ ዋጋ ዝቕይርዎ ኣይኮኑን ነቲ ቻርት ንምርኣይ ንዓና ግን ሓደ ግዜ ካንድልስ ንጥቀም ሓደ ግዜ ላይንስ ንጥቀም ሓደ ግዜ ሃሎ ካንድልስ ንሕርና ትፍልልይ ክንሪኦ ንኽእል ኢና ቬሪ ክሊር ላ ኣብዚ እንዳእተና እቶም ኮመን ዝኾኑ እዚኦም ድማ ብመብዛሕትኡ ትሬደር ዝጥቀመሎም ኮመን ድማ ካንድል ኤንድ ላይን ማለት እዩ እዚ ላይን ክላሪቲ ቲፒክ ወይ እቲ ሎው ናይቲ ማርኬት ኣበይ ከም ዝነበረ ብሻርፕ ኤጅስ ብከምዚ ገይሩ ክሊር ከርእየና ይኽእል እዩ ነቲ ማርኬት ብከምዚ ጌርና ንኣብነት ሳፖርት ሬዚስታንስ ናህና እንድሕር ስኢልና ብድሕሪኡ ድማ ኣብቲ ናይ ኣብቲ ካንድል ቢሄቪየር እንድሕር ክንመፅእ ኮይና ድማ ኣብዚ ብምጥዋቅ ነቲ ሰንቲሜንት ናይቲ ማርኬት ኣናላይዝ ክንገብሮ ንኽእል ኢና ማለት ስለዚ ላዕሊ ዘላ ናይ ካንድል ቢሄቪየር
ትነግረና ካብኡ ቀፂልና ድመፅእ እዚ ኢንዲኬተርስ ትብል ኣለና ኢንዲኬተርስ ከከምቲ ንጥቀመሉ ማለት እዩ ብጣዕሚ ታውዛንድ ኢንዲኬተርስ እዮም ዘለው ሕጂ እንታይ ንጥቀም ደሊናዮ ዘለና ንኣብነት ኢኤምኤ እንድሕር ደሊና ኣብዚ እቲ ኮመን ዝኾነ ማለት እዩ ሙቪን ኣቨሬጅ ኤክስፖኔንሻል ሓንሳብ ኣብኡ ክሊክ ብምግባር ኣብዚ ቻርትና ከነምፅኦ ንኽእል ኢና ብድሕሪኡ ሰቲና ኣሎ ብዚ እቲ ናይቲ ኣምፂእናዮ ዘለና ኣሰት ኣብዚ ስታይል ብምእታው ስታይል መፂና ኣለና ኢንፑት እውን ኣብዚ ኣለና ኣብዚ ኢንፑት መፂና ነቲ ክንዲ ዝደለናዮ እቲ ሙቪን ኣቨሬጅ ክንቀይሮ ንኽእል ኢና ማለት እዩ ንኣብነት 50 ሙቪን ኣቨሬጅ ተልና 50 ደይ ናይ 50 መዓልቲ ናይ ማርኬት ሙቪን ኣቨሬጅ ማለት እዩ ቀፂልና ድማ እቲ ናቱ ስታይል ወይ ቲክ ዲና ክንገብሮ ንደሊ ተፈላለዩ ነገራት ማለት እዩ ብላይን ዲና ክንገብሮ ኩሉ ኣብዛኣቲና ሰትኣፕ ክንገብሮ ንኽእል ኢና ኣብዚ የድልየና ድማ ኣብዚ ኣላትና ናይ ደሊት ኣይከን ደሊት ብምግባር ካብቲ ናትና ቻርት ድማ ክንፈልዮ ንኽእል ኢና ማለት እዩ ካልእ ካብኡ ቀፂልና ንሪኦ ናይ ኣለርት ማለት እዩ ኣለርት ከዓ ብጣዕሚ ኣገዳሲ ዝኾነ ማርኬት ክሮስ ክገብር እንከሎ ኣብ ቴሌፎንካ ኣብ ኢሜይልካ ኣብ መሰጅ ትሬዲንግ ቪው ስሱይ ትፅባቐ ማለት እዩ ብዝተፈላለየ መንገዲ ነቲ ኣለርት ዋጋ ኣብ ከምዚ ይበፅሕ ኣሎ እሞ ተኸታተል ባይ ዲኻ ክትብል ደሊኻ ዘለካ ሴል ክትብል ኣለርት መፀካ ይኽእል እዩ ስለዚ ኖርማሊ ኣብዚ ምስ መፃና ብክልተ መንገዲ ኣለርት ሰት ክንገብር ንኽእል ኢና ወይ ነቲ ፕራይስ ማንዋል ብዝንፅሕፎ ኣብዚ ምስ በፅሐ ትሪእዎ ኣለኹም ኣብዚ እንድሕር ኣጃስት ጌርና ኣብዚ ምስ በፅሐ ክሮሲን ትብለና ቫልዩ 2689.3 ምስ በፅሐ መዓስ ኖቲፋይ ትደሊ ኦንሊ ዋንስ ዲ ዋላ ኤቭሪ ታይም እንድሕር ጌርካ ኩሉ ግዜ እቲ ማርኬት ናብዚኣ ክሮስ ክገብርን ክጅምር እንከሎ ንዓኻ ድማ ኣለርት ክህበካ ይኽእል እዩ ብድሕሪኡ ኣብዚ ክሬት እንድሕር ጌርናዮ ሕጂ ሓደ ግዜ ብዙሕ ናይ ኣለርት እንድሕር ጌርካ ፅኒሕካ ካብ 5 ንላዕሊ እቲ ፍሪ ቨርጅን ናይ ትሬዲንግ ቪው ኣሕልፈካን እዩ ስለዚ እንታይ ትገብር ዘይትጥቀመሎም ዘለካ ኣለርትስ ደሊት ጌርካ ሓድሽ ክሬት ክትገብር ትኽእል እያ ምእንቲ ንኣለርት ኢካ ጥራሕ እቲ ሳብስክሪፕሽን ምኽፋል ኣየድልየኩምኒ ማለት እዩ ስለዚ ብሓፈሻ እቲ ኣለርት ከምዚ ጌርና ኣለርት ናሰት ንገብር ብካልእ መንገዲ ድማ ልክዕ ኣብታ ንደልያ ዘለና ኣብነት ኣብዚኣ እንድሕር ደልየ ኣብዚኣ ምስ በፃሕኩ እንድሕር ራይት ክሊክ እንተገይረ ናይ ኣለርት ምልክት ክትመፀኒያ ኣውቶማቲካሊ ድማ ክሬት ክብላ ይኽእል እየ ማለት ስለዚ እዚኣ ናይ ኣለርት ሰት መግበሪት እያ ብድሕሪኡ እዚ ናይ ሪፕሌይ ዝብል ዘሎ ድማ እንድሕር ትሬዲንግ ቪው ኣይፍቅደልና ሪፕሌይ ንክንገብር እቲ ፍሪ ቨርሽን ማለት ከይከፈልና ግን እንድሕር ከፊልናሉ ኣብዚ ንድሕሪት ተመሊስና ቆሪፅና ነቲ ማርኬት ካብዚ እንዳቆረፅና ባክ ቴስት ክንገብሮ ንኽእል ኢና ማለት እዩ ግን ንሕጂ ብዙሕ ኣይፍቅደልና ሪፕሌይ ንምግባር ትፍሪ ዘሎ ማለት እዩ ካልእ ኣብዚ ናይ ባክ ወይ ድማ ናይ ንድሕሪት ናይ መምለሲት ኣረዋ ኣለዋ ናብዚ ሓንቲ ኩልና ብዙሕ ዝጠፍአና ኣይኮነን እዚ እንዳበልና ክንከይድ ንኽእል ኢና ማለት እዩ ኣብ መወዳእታ ድማ እቲ ከለር ናይ ላፕቶፕና ካብ ፃዕዳ ናብ ፀሊም ዳርክ ክንገብሮ እንትደልና ወይ ተፈላለየ ከለርስ ክንቀያይሮ እንድሕር ደልና ኖርማሊ ኣብቲ ናሕና ስክሪን ራይት ክሊክ እንድሕር ጌርና ሰቲን ዝብል ኣለና ኣብዚ ታሕቲ ኣብዚ ሰቲን መፂና ድማ ብዙሕ ክንቀያይር ንኽእል ኢና ባክግራውንድ ናሕና ሶሊድ ይኸውን ዲና ንደልዮ ግሪድ ላይንስ ንደሊና ተፈላለየ ማለት እዩ ብዝብ እንዳኣተና ነቶም ሲምቦልስ ሕብሪ ዲና ክንቀያይረሎም ንደሊ ነቶም ካንድልስ ማለት እዩ ተፈላለየ ኣብዚ ሰትኣፕ ክንገብር ንኽእል ኢና ሕጂ ተእሳ ድማ ከምቲ ዝበልናዮ ቀዲምና ሎንግ ራይት ክሊክ እንድሕር ጌርና ሰቲን ኣላትና ኣብዚ ታሕቲ ኣብ ሰቲን ብምእታው ነቲ ዘድልየና ሕብሪ ይኹን ተፈላለየ ነገራት ብዙሕ ነገራት ክንገብር ንኽእል ኢና ማለት እዩ እዚአን እንተን ኣገደስቲ ዝብለና ኣብቲ ናይ ትሬዲንግ ቪው ካልእ ድማ ሰት እታ ሴቭ ኩሉ ግዜ ሓንሳብ ተጠቂምና ምስ ወዳእና ኣብዚኣ እታ ናይ ሴቪን ስለ ዘላትና ሴቭ ክሊክ ብምግባር ነቲ ናህና ድሮይን ሴፍ ክንገብሮ ንኽእል ኢና ካልእ ድማ ኣብ ላዕሊ ናይ ካሜራ ምልክት ኣላትና ኣብታ ካሜራ ብምጥዋቅ ድማ ነቲ ቻርትና ዳውንሎድ ዲና ንገብሮ ኮፒ ጌርና ዲና ናብ ካልኦት ናብ ዕሩኽትና ዲና ወይ ምስ ግሩብ ናህና ሸር ንገብሮ ወይ ሊንክ ዲና ሸር ንገብር ወይ ኣብ ትዊተር ዲና ነቲ ኢሜጅ ናህና ሸር ንገብሮ ተፈላለየ ነገራት ድማ እዛ ካሜራ እዚኣ ስክሪንሾት እናወሰደት ክትጠቕመና እያ ማለት ስለ ብዙሕ መንገድታት ክንጥቀመላ ንኽእል ኢና ማለት እዩ ያ ሶ ሎማዓንቲ ሒዝያ ዝመፃእኩ ቪድዮ ናይ ትሬዲንግ ቪው እዚኣ ትመስል ኣይ ሆፕ ገለ ሓበሬታ ክትበኩም ትቕፅል ቪድዮና ብዛዕባ ፊቦናቺ ከመይ ጌርና ከም ንጥቀመሉ ትከውን እያ ክሳብ ሽዑ ኣብ ዘለናዮ ሰላምን ጥዕናን ብምምናይ ቻው